Hevar baş temaşevanin heja em binûçe û rûdanê ku neva rojê de qewmîne li pêşberî wene li deriyan de teyan bora pavê bikin pêçî çend ser nûçeyên me. Endamê Konseya Serokatiya Giştiya Kecekê Diyar Xerîb di salvegera dûdiyan a şehadeta xwe de tê bibîranîn. Hêzên Rizgariya Efrînê bilançoya çalakiyên xwe yên şeş mehên destpêka salê eşkere kir. Endamê Konserê Veber a Kecekê, Sabri Ok mêvanê bernameya taybet a televizyona me bû. Gerîleyên Azadiya Kurdistanê li dijî dagirkeriya Tirk çalakiyên xwe didomînin. Li dijî êrişên rejîma faşîst a Tirk, gelek derdor desteka xwe ji bo HDP eşkere dikin. Binerin eşya eme bi çalakiyen hezen rızgariye Afrin'e dest bi bülten akha bekenji sala da hazar hujdan veya şervanin hezen rızgariye Afrin'e el arteşa devlet ta Türk'a dağirker uçeteyin vededin. Bi taybeti isal düşeşmeyin dest peke de şervanin Afrin'e darbeyin giranlı dağirkerandan. Hezen rızgariye Afrin'e ragağand ku düşeşmeyinde tam sadu duazda dağirker kuştine si yek juanji askerin devlet ta Türk buna. Hezên Rizgariya Efrînê bi daxuyaniyekê bilançoya şeş mehên dawiya çalakiyên şervanên xwe yê li dijî dagirkeriya Tirk eşkere kirin. Di daxuyaniyê de wiha hate gotin. Devleta Tirk li Efrînê her cure kirinên dijmirovî li ser gelê me dike. Hêzê me li dijî vêyekê bawayekî xurt tê dikoşin û bi berxwedana xwe bi çalakiyan didomînin. Di şeş mehên destpêkên sala 2021 de çalakiyên bi bandor hatin li darxistin. Şervanan derbên giran li dagirkerandan. Li gorî daxuyaniya Hêzên Rizgariya Efrînê, Şervanên Efrînê 67 çalakî li darxistin. Di encama çalakiyan de 31 eskerên Tirk hatin kuştin, 27 esker birîndar bûn, 3 endamên mitî hatin kuştin, 2 jî birîndar bûn, 79 çete hatin kuştin, 2 ciwan serçete bûn, 19 wesayetên leşkerî, 2 wesayetên zirxiyên bi tîpa kirpî, 4 wesayetên çeka doçka li ser, wesayeteke kar û 2 motor hatin îmha kirin, 4 baragehên çeteyan hatin rûxandin. Di çalakî û şer de 5 şervanên Efrînê jî şehîd bûn. Di daxuyaniya Hêzên Rizgariya Efrînê de hat ragihandin koçber êrişên devleta Tirka dagirker 8 welatiyên 4 ciwan zarok şehîd bûn. Hêzên Rizgariya Efrînê yên vê berxwedan û têkoşînê dikin ji nava Efrînê ji televizyona me Serk TV re peyamên xwe dan. Şervan beriya dîmen agahî didin ku ew hêjî di nava Efrînê dan e û li dijî dewleta Tirk û çeteyên wê şer dikin. Şervan dibêjin em ê heta rizgarkirina Efrînê şer bikin û tu carî nehêlin ku dagirker li Efrînê bi rehetî bihewin. Hêzên Rizgariya Efrînê ji 2018 heta niha rojane li artêşa dewleta Tirka dagirker û çeteyên wê didin. Bi terzê gerîla li dijî dijminê xwe şer dikin. Piştî ku dewleta Tirk Efrîn dagir kir, Hêzên Rizgariya Efrînê hatin ragihandin û diyar kirin ku ew ê li her dira Efrînê li dijî dagirkeriyê şer bikin. Ev yek hem bi çalakiyên li Efrîn navçe û gundewarên wê pişt rast e, hem jî bi dîmenê dawiyê şervanan ji nava Efrînê biriya Serk TV peyamên xwe ji bo gelê Kurd didin pişt rast dibe. Em vekî Hêza Rizgariya Efrînê niha di Efrînê dan e. Me heya niha em jê derneketine dibe ku me nebînin ew nekin, ama dibin her kevirekî de di her cihekî de em henin. Şervana Efrînê hebûna xwe ya li Efrînê bi vî rengî vedibêje. Heya yek ji me ji bimîne em di Efrînê de bin û em ê dernekevin.
بلا دشمن مايا باش بزانه بان شروان آجن دی بیجه اوه دولا زاروکین عفرینه هلینن جبو بیجی جبیرا ام مساعده نادم که دشمن خواه رحت بجیب که خواه رحت رحت دیده کار خواه بماشینه شروان اک ایچک آرتیش آترک به چالکیه که به دست خستی جی به پیامه دیده ام وک شروان این هزین رزگاری عفرینه بو سه ساله عفرین چون دست داغر کردن دنن، امضی و گزارو که جل عفرینی، لحن بر داغر کریه، بر خود دن. شروان عفرینی دی بیجه، حتی ام بگهن آرمان جاخو، امی تی بکوشن شر بکن، او وی بانگی دکه. تی بجی جل ولاد پاریس، ایکو نهال شهباد میگه. یعنی بخواسته خواه، بتکوشین خواه، ببرخوادانی خواه، راستی گله کی ممینا که از با وگر عفرینه هم جار جار را دبیسن هولدانی وان خواستکی وان هم تیروز دکن تکناوان هم تیروز دکن لبله هم تنه تیره ناکه از برکو همجی قچکه وی گلینه لازمه به تبلیبون به تبلیبون هزین رزگاری عفرینه هم کارن بی شکلی عفرین رزگار بکن شروان اکیدن جی سوزا کو هزین رزگاری عفرینه دایی به بیردخه ما سوزه کی دایی گله خواه ما سوزه دایی اما حیات دایی شر بکن جبو رزگار کن آخا عفرین شروان اکدن آجن چالکین کل دار خستنه به بیردخه او وی بانگیل گلدکه موکی هزین رزگاری عفرینه چالکین کو ایرو لحنبری داگر کرن دن کرن وی هین جوی زیادتر بی وی هین جوی خوتر بی کو ایرو ام بکن وی دجمنی تیک ببن لی لکیلا که وی داشی گلی ما هیزا مایا گلی ما مورالا مایا ام بانگ لگلی خواهی دیکن کو ایرو آجی لکیلا که ما بن آجی ایرو بمارا بن شروان این هزین رزگاری عفرینی بانگ لجوان این عفرینی و تواهی جوان این کردکن کو با آوائی کی خورد بشتاری تکوشی نوان ببن سال 1973 لگنده سیوسینان ای قراد آغا سلیمانی جدائیگ بو. سال 1995-96 بشا فیزیکی لکولیجا زانستی یا زانینگا سلاح الدین آهولیری قدان. دوان سالانده تفگر آزادیه او ریبه راپو ناز کر و بو نفرک جتی کشینه. سال 1997 تفی کومک جوانین باشور چوجم ریبه راپو. سال 1998 بری خدا چیاین کردستانی دامزرینر و اندام مجلس دسته عریوه بر APCDK بو دو کنگریه چاران APCDK ده وکه سروک دو کنگریه پینجان ده وکه هف سروک حاطل بجارتن سال 2004 بو اندام کمیته نویندی APCDK و اندام کنسیه سروکاتی ها گشتی یا کجک بناوی خواندنک نوج دیروکا کردستانی کرته دیروکا عراقی و باشور کردستانی خوره و بریا دموکراتیک خیران سیستم و مجار پیشنگیال باشور کردستان و مانیفستویا جوان باشور کردستان پنج پرتوک نویسین. بینرین ایشا در سر شهادت اندام کنسل سروکاتی گشتی آکیجه که دیار غریب را تام دو سال در باسپوند که و سال آخویا سسیان لسلیمانیه لبر در مالباتا وی بخه مراسیمه که یادکرنه به بیر آنینه اوه کلیه کدن دست پی بکه بر یا مراسیم دست پی بکه امی بره خوابدن وی دره حوالیمه باز بمره باز ایوار باش بله باز سلیمان یه جبو یادکرین شهید دیار غریب مراسیمه که تبری و برین از باورد کم لگل تمیوان جیانه امی راست راست مافیا خافتنه تسلیمه و بکن کرم کن سلام الله ایو و بینرانی عزیز بگمان امرو دومین سال روز شهادت شهید دیار غریب که نسل حلمت استا لشاری سلیمانی لگرکی بختیاری لبردم مالی شهید دیار غریبین مراسیم یک بودومی سار روژی شهادتی او پیشنگا و قارمانه لنو بردم مالی خوان لشاری سلیمانی بر روده چید وکی دبینین لدیمن راست و خوکانی جگر هاو کارم لگلم بیت استا لشاری سلیمانی با آمده بونی کسوکاری بن مالکی و هر وها کنبالک لروژ رامنوسان
کان لا چالکوانان لا ولات پاریزان لا تویجا جیاجا کان شار سلیمانی و هاتونت او مراسیما هدی هدی پیتا پیتا مراسیما کا خرابالغ د بیت جهتش دستی پینا کردوا جاره تنها آمدکاری دکرید تنها لم آمدکاری دکرید و تیدا لم مراسیما دا هاو خباتانی یادی او شهیدا برس را دگرن بگمان من میوانکم ه للام که یک له او خباتانی شهید دیار غریب او اوکات او سره کی گشتي تفګری ازادي کوملګی کوردستان برس محمد عبد الله کاک محمد اگر برستان فرمونیره لا دومین سر روزی شهادتی شهید دیار غریب کساتی شهید دیار غریب وک او خبات شهید چون هلد سنگل سرتال دومین سالیادی شهادتی حوال خلمت د آسی تکوشانو گوریو ربازی او د آسی او هولو کوشت زوری کدای او لکسایتی او دابو همو شهیدان شهیدانی رگه ازادی کردستان سری رز داده نوینین دیارا حوال خلمت کسایتی شی دیارو ضرور با باشوری کردستان کسایتی اک بواتای قصه کردن شورجیر حوال دیار کسیک لا بوار جاجاکان تکوشان دا جپنجی دیار با خوشار کردن و خاندان و جوجدانی خلق بو شورج دا باشوری کردستان دا ولی استاج دا گلی باشور به حوال دیاری پیو دیار نراسی دا چونکه همیشه حوال دیار غریب لتکوشانی دا لحولی دا لخباتی دا چن آمان جکی ببن ماده گر یک لوانا ستم و زورداری نعدالتی نعداد پروری هر وحا دایر کاری و نهشنی خطی خیانت و او بیدنگیهی که سپی و بسر خلق لباشوری کردستان همیشه او حولی دادا جوش خروش اگو او درود که که گلی کردیش بگین تا آسی گلانی دنیا که هیچ من کم ترنیه لوا اگر بیتو تنها بتوانین آراستهشی شورجیری باشه بید بوی حوال حلمت لحول و تکوشانی دا امانی ببن ماده گرد جپنجی دیاره بباشوری کردستانه و دکلی بلین حوال حلمت یه شکل لباشترین لدیارترین لشورجیرترین کسایت یکانی میجوی بزاف و شورشکانی باشوری کردستانه چوکه تای بند یکانی حوال حلمت وای کدبو که لکسایتی خویده همو پیوان و پرانسیپکانی شورجیرتی برجسته کدبو کسی که با بروابو، با باورو، با دیسپلین بو، قول بو لفکر دا، با دیقت بو لقصه کردن دا، همیشه جوی دا گل لخلق. اما وای کد بو که خوانوی چی باشی هبه لروی سایکولوژی و با کسایتی، با حزبکان، با لعنکان، با پیگه خلقی باشوری کردستان. یعنی دکلی بلین قلمه چی با برز بو لنوسین دا، کسی که با حلویز بو، کسی که داکوشی کار بو لفتر پیوان و پرانسیپکانی خوی لسر بحاکانی کوملگا تکلی بلین حوال دیار کوی پیوان اخلاقی کان بو چوکه لهمو امانه دار روشی ببنه ماده گرد بوی بخوی ام تایبت مندیانه و وای کرد بو که حوال دیار غریب بو با خوشویستی تاک و تاکی خلقی باشوری کردستان بوی استا جگه زور دیاره باشوری کردستان و بتایبتی که استا او دبینن داگیرکاری شان بشال نگل هیلی خیانت دل باشوری کردستان بره و دشت که لیستا دا هاو خباتو هاو ربازو هاو فکرکانی دیار غریب لبرخودانی و لروبرو بونودان کاک محمد باستان ل جپنجی شهید دیار غریب کرد ل نیو او خباتی دا که بدر جایی نیو چارک صدیق بره و برد بلان بوچی شهید دیار غریب با پیشنگی یکیتین توایی دادن رید لراسی دایه شکل گرفتگانی گلی کرد پرچبونه ام پرچبونه تنها لسدسی هیزن او دولتکان یعنی لسدسی دایگیر کرانی کردستان اما دروز نبود بلکو لذهنیتی هنده کسایتی اولین و هیزی باشوری کردستانیش دا ام ذهنیت هی با چار سرکدنی ام پرسا پیویز به هوشیاریشی نتوایی دکد حوال حلمد یک لوانی که زورترین هول و تکوشانی خبات و تکوشانی خوی دا یکیتی نتوایی ببنه ماده کرد هوشیاری نتوایی ببنه ماده کرد دیاره هوشیاری نتوایی به هوشیاری دیموکراتی نابد
چکم لپال پیش خستنی ذهنیتی دموکراتی دا ذهنیتی یکیتی نتوی پیش دکه بیر و تایبت مندی حوال دیار امدو خطه پیگوا وکو هیلی نتوی دموکراتی پیگوا پیش دخست زور هولو تکوشانی دا لگل لانکان دا زور تینگ نسردان ابو لناو کمالگا دا با همان شوا لناو حوالانی خوی دا بردوام لپروردکانی دا حولو سیل سرم بابتا کرد که ایچکل لگرفت هر سرشکانی گلی کرد که او پرچه بونه که ام دی بینین و لیستاج دا دی بینین هنده هزو لان زور بشرمانه باز لوردکن توب چرو پرچکی خون من لپرچکی خون توب رو رو اوه که لکاندویان یعنی با دایگیر کرانی کردستانه و که اما او ذهنیت حلایه او ذهنیت سقطه که لان هنده هزو تاکی باشوری کردستان دا هی بلام پیشانکی لای حوال دیار حولی دادا پیگی گلی کلی شتین توی بونی دا پیش بقا چوک خالی لوازی گلی کرد لپرچه بونی دا بوی بو به هزبونوی گلی کرد بو پیشکوتنی گلی کرد همیشه حوال دیار خالی شتین توی و پیشکوتنی نتوی ببنماده گرد استار ربازی شهید دیار خریب لباشوری کردستان چون پیویست به طبعت خوانداری لی بکرید و چون خوانداری لی دکرید کسیتی حوال غریب دیار غریب دا کوی به هاکانی کسیتی که شورجیره لربازه که دا کوی به هاکانی فکر و فلسفه که شورجیری هیا بوی همیشه حوال دیار غریب بم فکر و فلسفه کاریده کرد اما اوائی که دو ببلین شارک صدیق لخبات و تکوشانی حوال دیار غریب بوتا کلتوریشی نرخی شورجیری لباشوری کردستان دا بوی حتی گلی کرد با آمندکانی دگاو حتی همون تکوشان هبید روحی حوال دیار غریب لگر روحی تکوشانی هیلی نتوی دیموکراتی دا جیان دکاد بوی راست دا فیزیکی حوال دیار غریب امی بجهشت بلام روحیان لناو دلی لناو دل منده لناو روح منده لناو چاو منده لناو هوش منده بوی من جاری که تیج دلیم و حوال دیار غریب تمنی بخشی با شورشو تکوشان بو گلکی جستشی بخشی با خاک تکوشانکشی رو ربازکشی سپرد به ایما چندیک ایما بتوانین ربازکی او سرخین دکوانین برین روحی حوال دیار غریب آسوده ده بید و من دلیم دایگیر کرانی کردستان دعا کوتن لشهید بونی حوال دیار غریب داد چکم شهید حوال دیار غریب مدرسه شی تکوشانا لهمو رهندکانی تکوشانی دیموکراتی و نتوی دا بوی او مدرسه اصار جان دکا لمال بمال دا لطاق بطاق دا او تکوشانا بردوام دکات کم برس محمد عبدالله او سرو کتاب گری ازادی کومالگوی کردستان هاوکات او خواتی شهید دیار غریب زور سپاس دکم زور سپاس بله هر وقت دا بینین او خباتانی اما جبو دکن راست شهید دیار غریب فیزیکی لناو من نیه بلام روح بر روح دا همیشه لگل من دا خباتو ربازکی دری جپی دا دری امر رو دومین سار روز شهادتی شهید دیار غریب وقت دا بینین استا مراسیمی دومین سار روز شهید دیار غریب لبردم مالی خوان لا شهر سلیمانی لا بختیاری برای ودش بله دگرم ولا ایوا بله ام سپاس کن باز جبو وانا گاین تو تمیوان جی بشتار کر یک جی حوالین شهید دیار غریب محمد عبدالله تپیر آقفی تکلای رباز و متودین دیار غریب آقفی جبو یکیتی نوچه می درزی داشی بینر نجا لسر یکیتی گرینگی یکیتی یه اندام کنسر و بر اکه جکی صبری اوک میوان برنامه تایبت آ تلویزیون همه بو اوج اشارت لدجی داگر کریه اوش با پاراسنا کردستانه به یکیتیان تویی کر نابجی اندامی کنسیر ویبر آکیجکی صبری اوک بو میوان برنامه تایبت یا تلویزیون همه و برسف دا پرسین روژنموان محمد امین یلدرم صبری اوک لسر تکوشین هدپ یا لدجی فاشیزم آکیپ مهپ امنر خاندن کر شونا هدپ کجان پارتی با به هزاران اندام وان زندانا و هفسر کواتی وان و تمامی بلدیه و شهرداری هاتی هل بجارتن سرپیا ندکاری بمینا و سیاست بکرا به باوری و به بریار براستی گاف پاشتا ناوت و سری خواه نتوان اندام کنسیه روی برای که جکی سکنا مالبات به طیبتی جیاد دایی که دینیس پویراز و هاشی رو بکر هلوستا و دایی که و مالبات بگیشتی هلوستا پر پیروز پر رومت و بیوان
بيوانا ولاد باريزيا ولاد باريزيا روح هبا او دايك هبن او هلوست هبا نا دولت باخشلي ونا اردوان وفاشيزم اوان ان كارا بيشيا هدف بگره نابجي مجاره كدن يكو صبري اوك ببر فرهي نرخاند ارشن لدجي قادن گريلا و بجيه بونا هزين پدكي بو صبري اوك دست نشان کر كو پلان و ارمانجا دولتا تركه و لباشور كردستان و عراقي خماينده بكه باشور كردستان ته داگر کرن زنگينيا باشور كردستان ته تالان کرن دار ایوان تن شکاندن تن شبتاندن هر وها وردا اندام کنسی روی برا که جکی صبری و گوت دوی روژه و سرکه یا گلی کرد یکیتی نتوی به براستی و سا خونک و خیاله که پر بیروزه جبونا گلی کرد روژه که او یکیتی گلی کرد به آوا کرن نابجی صبری اوک بالکشان سر هودان ربر آپو و پککی ینج با یکیتی نتوی پککی براستی هر تب گاوی گرین و گاوی واتدار آفتن یعنی صبریوک بدنگی رایدار این پدکی یا لهمبر شر نفخویجی رخ نکر و ام جهرتم دبیجن شر اکی نفبری رخصنی کرد تا پیوشت نبه باشه رایدار این پدکی چی مکسک ناخو بی دمکی که مسود شته شر کرد و کرد تدی حرام دیار کر باش بو لامر پراتیک نوسای اندامه کنسی روی برا که جکی اشارت به برخودان گری لاجی کر و گوت دوی پده که به وی برخودان سر بلند به هیزا هری موسا به ناف بر و به بیزیار و برهای که فدایی برخواده ده تنه پکی که به برخودان گچ و خورت گلی کرد ناوا هپگه یجستار بگشتی گری لا پده که جیب به سر بلند ده. AKP و MHP همه تک ببین. حساب خود سر به نکن. صبری اوک هری داویجی اف بانگ لگل کر. اگر هر تش سر ملی گری لابه گری را نکاره یعنی. شرکی پردجوار راست به آلی گری لابه سر کفتی ده به همه خطری خواه بردام ده که و به وزانه بونه هرکس رو را خواه بریزه. امگیشن داویا برنامه خواه جبو تک تماشوانی نهجا هپگی لگیره سوره آواشینه هلیکوپترین ارتشا ترکر ندف ارتشا داگر کرج به بالافرو هلیکوپتران بمبا بارانا لدی جرمین پاراسنین مدیای دوام کر هپگی تکلاری روشا داوی الهرمی داخگانی دا ناوندر آگهاندن او چاپمنی هپگی او آگاهیدان چاره تیرمیل سر گره سور ای آواشینی لفو تفگر هلیکوپترین سکورسکیه بو. همان روژه بشف گری لیان او هلیکوپتر کرن هدف. لسر دستوردانا گری لیان هلیکوپترش قاده دور کتن. لسر ایریشن ارتشا دولت آترکا داگر کر به بالافرین شروع هلیکوپترین ایریشه جی هپگی او آگاهیدان. دودوی تیرمیه ارتشا ترکه زین خوال قادن مروانوس، مامرشو، شوکه، تابور عربان بانیست و گره سلیمان این آواشینه گوهرتن. چاره تیرمه قادستونا کلا قمریه بجایی گندن دشیشه کسته هیروره گره شید چیا و دراری این متی نهاتن بمبه باران کرن. ده ایریشانده تزرار لحه زنگری لانه بو. یازده حزیران گریل این هپگه و یه جاستاره لحریم زاپه به پنگا و شورشگری ها باز این زاگروس داگر کرین لسر گره که کربونه دف هپگه و هنگی را گاند بوکو ده انجام چالاکی ده سه داگر کرات نکشتن گریلا تیوی دیمن چالاکی وشاندن یازده حزیران گریل این اسکر این ارتشا ترک این لسر گره شهید مروان از زاپه کربونه دف گریلا تیوی دیمن و چالاکی وشاند دیدی من دا خویاد که که گریلا چپرکی داگر کرانده که ندف و رود خینن ناوند را آگانون و چپه منی اپگه داخیانی خودا تکلداری چالاکی اواغایی دابون دوی چالاکی دا سه داگر کراتن جزا کرن و کونه وانجی حد رو خاندن
بیجی سر کوپو بیجی سر ناوند را گاندن او چپ منیه ها پگه ده داخیانی ها خیا ایرو ده اشکره کرکو سیگری لال هرم آواشین شهید بونه ده داخیانی ده واحاته گوتن هر سی هوره اینم ارنستو گلهات و دلیل بروژان برخودانه که مزن کرن بانگن تسلیمیت و خیانتی حتی هناسه خیا داوی رد کرن و وکه ملیتانین فدایین آپوی برسفدان دجمن ناوند را گهاندن و چاپ منیه هپگی بداخویانی که اشکره کر کوسه گری لال هره ما آواشین شهید بونه. تکلداری شهادت آگری لایان اواغاهی هاتن دایی. هوره این مل گره شهید سردار ای ایله تا آواشین برخودانه که مزن کرن در بینگران لدجمندان. ارنستو گل هاتو دلیل به برخودانه خویا بروژان دوام کری دجمند دینو هار کره. آرتش آداغر کر لسر ویه که دیسا سریل ری و ری بازین قریش دا. گازین بجحر آویت نوا چپرین شهر خیانت و تسلیمیت لحورین مفرس کرن. دیسا جی ارنستو گل هاتو دلیل کلیه که تنه جی دودلی نبون و حتی حناسه خویا داوی وکه ملیتان فداییین آپویی برسفدان تسلیمیت او داگر کریا ترک. ناسنامه این شهیدان وحانه اوزان اکینجی بناسناو ارنستو زاگروس لوانش دایک بویه. Van Erdiş doğumluyum. 1991 doğumluyum. Var Erdiş bu köyünde doğdum. Katılım İstanbul'dan oldu. Dağlara gelince en çok etkilendiğim şey dağların görkemiydi. Mehmet Kadri Ezen, Binasnav Gelhat Gabar, Lişirnekeş Dayık Buye. Mehmet Burakmak, Binasnav Delil Ahmet, Li Ahmeteş Dayık Buye. Bizim aile yurtsever bir ailedir. Şimdi partiye ilk geldiğim zaman da partiden çok etkilendiğim noktalar arkadaşların yaşamı, arkadaşların birbirine karşı yaklaşımları, insanlık mücadelesi, tüm halklar için mücadele ediyor. Eğer biz böyle sistemin dayattığı burjuva yaşamı biz kabul edersek biz köle oluruz. Hani biz bu köle yaşamı kabul etmişiz. هپگید داخیانیه ده ببرفرهی قالا تیکو شری و شورشگری ها هر سی گری لیان کر. ده داخیانیه هپگیده و هاهاد گوتن. ده سری ده مال باتین هورین مین هجا امسر ساغیه جد تواهی اولاد پاریزین کردستانی رد خوازن. سوز ددن که تیکو شینا هورین خوین شهید بسرکتنی تاجی دار بکن. بینرنجا جنازه گریلای یجا سر شوین روشنا هوجاولو بناسناف امارا سرحت لآمده هاته و شرطن. امارا سرحت دوزده طبقه ده هزار و بیستی لقادا شهید مزگین آبت لیسه ده ایری شکه هوای ده شهید ببو. گریلای یجا سر شوین روشنا هوجاولو بناسناف امارا سرحت لقادا شهید مزگین آبت لیسه ده دوزده طبقه ده هزار و بیستی ده تهی گریلای یه جاستاری مدیا سرمز بناسناف آسمین جلو و گریلای هپگ سفا قزل کیا بناسناف کندال باز دیریش هوای دا شهید ببو. جنازه آمارا سرحد پشتی 11 من رادستی مالباتی ها تکرین. پشتی که تست دنایل سازیت با عدی استانبول الهوات مالبات جنازه ورگرد. جنازه آمارا سرحد جگورستان بیکسان آسیران تپیانافچه توش بایوانه هات ورگردن و او برن آمده. جنازه گورستان مالباتی ها نافچه هینه آمده. هاته و شرطن جبر دورپیچا پولیسان تنه اندام مالبات کاریبون تولی جنازه مراسیم جنازه ببن. خورجین لباکور کردستان جبو شر لدیجی گلی خواه نکن گه دیدن بانگین تفگر آزادیه. لنافچه شرنخ باسه سه خورجین که لبر تولیبون تفگر لدیجی پاشور کردستان رابون چکن خدانین. ژ 23 نیسان اول دیجی پاشور کردستان دولت ترکا داگر کر ایریشن خواه زیده کرنه. دوان ایریشان ده هم جردوانان هم جی چته هم بکارتینه.
ده نوچه که ده درکت اولی که دولت تاتر لگونده نوچه شرنخ باسای زخته لقورجیان ده که دا که تولی تفگر داگر که نزاب متینه و آواشینه ببن. سه قورجیان لگونده حتما و جلکه ین باسای هلوستا پیویست نیشاندان و تولی بونه لتفگر داگر که ریارت کرن. قورجیان هر واس سلاح این خوشیدانین. چافکانیان لحر امراغ آندن که هر سه قورجی دودیه تیرمه چونه قرقول جندرمیان و سلاح این خوه تسلیم کرنه. داویه هفتهج اوروپا حتی کانادا چالاکی اندیجی داگر کریا ترک پیکاتن به ده هزاران کس به پیشنگی دفاند کردستان آگو انسیاتیفا پاراسنا کردستانه. داکتن قادان داگر کریا ترک شرمزار کرن و برخودانا گریلا سلاف کرن. لالمانیا، سوئیسرا، هلندا، بلژیکا، فرانسه، ایتالیا، ولاتین اسکاندیناویا و کانادا داویا هفته کرد و دوستین خواه لدیجی دا گرکریه دولیتا ترک لقادم بان. چلاکی به پیشکی دفات کردستان انگو اینسیاتیفا پراسنا کردستان او کجده که اوروپا پیکات. ل آلمانی ل شش بازار اینجا دا چالکی هاتن درخستن به هزاران کرد و دوستی خواهد بود. به هزاران کسی که داغر کردی دولت ترک و هفکاری پدر که شرمزار کردن بر خدا نگری لاسلاف کردن. ده همان دمیده دخواز آزادی ربر آپو یکتی نتیجی بلند کردن. ل فرانسه جی د سری د ل پایتخت پاریس ل مارسیلیا ل گلک دوران چلاکی هبون ل سوئیس ر باسل جی چلاکی ناوندی پیکات ل سوئد جی ل بازار انگوتبور گوستوکولم چلاکی پیکاتن دوان چلاکیان ده هر سال دجی داگر کریه دولت ترک و سلاوینج بو برخودان گریلا درکتن پیش. لدانیمارکا لفینلاندیا جی چلاکی هاتن لدارخستن. چلاکی ال پایتخت بریتانیا لندن ده جی هر سال دیجی داگر کری دولت ترک و هفکاری پدگیه بو. لقبرس لیماسول جی کرد و دوستین خواه تیوی شرمزر کرن داگر کری ترک دخواز آزادیار برابو و یکیتین تیوی بلند کرن. تماشوان نیجا لدیجی ایریشین قرکرن تکانه دا خوزا گلی کرد و دوستین گلی کرد یکتیه جبو وی گلک هولدان جیانه روشن بیر هنرمند اکادمیسیان سیاستوان جبو وی دخبتن و بانگ لپیده کدکن که دو جی سیاست خوی هفکار برده یارکر که ارکا هنرمندانه لهم بر کار این قره جین که دولت ترک لدجی کردستانه و لدجی گلی کرد دکه در کهون. شهن طالبانی گوت اگر همو کرد یک دنگ بن و اردوغان نکاره به بکه کردستانه. انشاءالله لده هاتوه هر جوری بوگ به دست به دست یکترین داره تا چوار پرچه کردستان بتوانین بکنی یک دانه. او اردوغان ازانیت. ازانیت که انشاءالله نتوانی او کاره بکد. بلام چون نتوانی کرد به یکی. کرد همو دست به این دست یکی. اتا او یکو دست به این دست یک. صد لا صد بلان بر همو ناجور چته ناخوشکان رو ادب وکړ اوی سین ان شاء الله هجای به بریخستنه یکو هنرمند 4 5 کوردستان 29 حزیران ل باشور کوردستان جبو یکتنه تی سردان گلک در دوران کربون ل گلوان هدی تم پیکانی بون
La Rojava Kurdistan ji bu yeketi amedekariya kumxebateke berfreh tekrin. Endam edesiye revebir yekeneki ya Rojava Mervan Hasan derbari amedekariyan de agahida. Hayşte mehi mentedak berfreyi de serd de muhvarayi slogani biyeketiya netevi kurdi amedakariye tiyed bibin ve meyreyl berşari nafkayi bigrin. Ve nehil şari nafkayi çeb. أمي دعوة نماج حما أطرافي وبارتي سياسي كردست كردي بشينن ومي بشين شخصياتي ولا طاريز جنيقابات أرج دنابرة ده ودوازة ترمية ده وجلوزانة حتى جنوة مشك ورل دارخستن. ديوان افسروكات كونغرج واقع ديمقراطيكا كردستانيا اوروبا لسر مشه داخياني ده وبانغا تبلبونه كر. گله کرد و دوستن گله کرد و بشیارا لدجی داگر کریم کردستانی بپارزن خوش مشکه مزن را آمادت کن. مشوه ده ترمیش باجار سویسر لوزانه که گله کرد لوه داره گله چالاکی بره و برنه و کردستان لوه داره به لوزانه هات بپارچه کرن او مش دست پی بکه و حتی جنه و جی دوام بکه. سیاست مدار نویسکار و نرمند روشنبوان و اکادمیسیان جی و بشتاری مشه بن. دیوان افسروکات کنگرج واقع دموکراتیکا کردستانین اوروپای تکیل داری مشه داخویانی دا و بانگ هر کسی خودی وجدان کر که بشتاری مشه با یکیتیه ببن. بریا مش دست پی بکه و ساعت ده و نیوان ده قادا پلاس دو پوخ داخویانیه که ورداین. تماشوان نجاد سر قتل کرنا سیاست مدار وداد آیدر را تام 30 سال در باس بو کجر دولت بخواه بو اجبر وی اکی جی دوسیه دوزه جدن بوری راشت برای وی ویسی آیدن باسا تکوشینا وداد آیدن کر. د سر قتل کرنا سروک باجارا هبی یا آمدی وداد آیدن را 30 سال در باس بون او پینجی تیرما 1995 چی مالا خوحات رواندن او پیشتی دروجان جنازی لنافچه خربت مدنه لبنی پریکی حد دیتن حسانها هیجی فایلی وینا حد نشکره کرن دوسیه جنایت آیدن کوه که دوسیه کمنا فایلین مچول انسان 1990 تیزانین به دنبوری خستن Vedat Aydın da sala 1953'ten de Ligundi Hacıya Kurdan Anavça Bismil Ahmet'i hatiyedini. Diyarbakır'ın Didema Darbeya Duazı İlona 1908'te de hatiyedin. Aydın çar salan dizindana Ahmet'i de maye u bağvayı gidicua işkenceli hatiyedin. پیشتی تی بردان تیوی هن روشن بیرین کرد ای هاده آواده کن دی جوتما 1909 دیج برا خاطنه خویا بکردی لدسته اگشتی ای هاده تی گرتن نوزی قانون 1909 دی دانشین اول آدوزی ده بکردی فاده خود ده او برا حد که آیدن دی داویا سال 1909 ده دی بی سروک ای هاده آمدی برای آیدن ویسی آیدن تیکیلداری جنایت و تیکوشن مافی مروان آکه که خوه کدوی اغر دی جیان خوش دست داش آج ژانس مزوبوتامیه ای را خوی امکان هر انسان کی روزانه روزنامه تعقیب بکه بخوینه تونه بو له ودات هر ریای قزای کتا هر هنک بچونه باجر سپارش کتا کوجر روزنامه کی بینه مزام بو ودات تشت کی چوپینه له من زام بو تابی ما ادراق نت رم زارو بون من زام بو چیه دپره هدیه دی مز او کر کو ودات شورش گره هم بیشن من ام چوبون زیارت وداد بمر بکردی خبردان بریوی دورده بکردی خبردان سببه نخستن که پر زور و دجوار بو وداد بکردی خبردان ام شاش من ما او نکر که ام بچه برسیف بدن گونه ترسن نه ترسن ام حق مجوان ستندیه وان ندائمه بچو که منج بو تی کوشین هر تش دی دابر چاوی خواه وی بخوشی دکو هر دمی دکو مرنا من و نمو مرنا هر کسی به ام فکرن به ام اتمال که مزم بزانتی چو یعنی چل پیشی و چه بسری وی و مرنا وی چوا دنگ بده
ویسی آیدن دست نشان کرد که حتی دوزا کردی برای بازین دموکراتیک به انجام نبه و شرجی بزاوی نبه. یان ناش خود دولت کنگی بخوازه دکاری تیتیکش و کوشر ببینه. هیا دوزا کردی با آوائی که دموکراتیک نیه چاره سر کرن و اتحاده پرگالین مافیا و چطه انتم هبن. هیتا کجه دو ده بپیل چولی که نافچین و خباتین خود دومینن هیت هری داویل نافچا کانی راشه بو. هفسر او که کجه ده بردان او سرکل ورد سردان و افدیتنانده اشارت بگیرنگی اشکانلا تجیتا امرالیه کر. هیتا کجه دو ده بپیل نافچا چولی کانی راشه و گندین و بگل را افدیتن پیکانین. هفسروک کجده بردان اوسرک تهی هفسروک اند بپ سالی های دنیز و کسکین بایندر به هفسروک اند هدپ کانی راش ارزو فرات و حسن سویسال و پارلمنتر هدپ اردال آیدن میره دست به سردانا گل کرن دکتنا نفچه کانی راش دهیت به علاقداری که مزن آت پشوازی کرن هفسروک کجده بردان اوسرک ده سردان و افدیتنان ده اشارت به گرنگی اشکانن ده تجیتال امرالیه کر اوسرک بالکشان سر چالاکا گره و برچیبونه او ایریشین سر هدپ او گوت و برخودان تقز به سرکه و هفسروک ده بپه کسکین باین در جدس نشان کر که گلی کرد اغرا آزادی خدا به بریارداری تید کشه و تکوشین به سرکفتنه به انجام ببه گلی اره مجدس نشان کر که لدجی همو پروپ پوگاندا اقتداره او به دوزا خوایا آزادیه و گریداینه. رژیم فاشیستا ترک ایریشین خوی نسر هدپ دی دومینه لدیجی ویجی گلک در دور دستکا خوی اجبو هدپ اشکرت کن. هزین که دو دموکراسی یه لانقره به بشتاری هفسرو که گشتی هدپی میتاد سانجار به سرناوه اما فی سیاستی هدپی تپاریزن جوینه که چاپ منیه لدارخستن. نونر این 45 سازیان تبلی جوینه بون و دسپی که هفسرو که گشتی یه کمله اما فی مروان ایهاده از ترک ترک دوان اخفی. ترک دوان اف بیام ده. جبو دموکراسی و ما فی مروان اما فی سیاستی هدپی تپاریزن. ام بانگ لهزین دموکراسی حمیان دکن کل دجی و به حقوقی پشتوانیه بکن. سکرتری گشتی که تیا طبیبان یا ترکی پروفسور دکتر وداد بولد چی گوت لگل ایریشین دومدار نهاجی لدجی هدپی دوزا گرتنی حتیه بکرن مبری جدید او نزیکاتی بسرناکه و ام به هدپی رانه هفزرو که گشتی کسکی شکران کابلان چی گوت حتا کو جیهانه که وک هف و آزاد آگلان بی آفراندن امی تکوشین خواه دوام بکن امی لدجی گرتنا پارتیان رابن اندام دستی یا دیسیپلین آنوندی یا پارتی امی پیجی فبزی آی برگوت هر ایرشال سر هدپی ایرشال دیجی دموکراسی کت آزادی و آشتیه لوما اما فی هدپی سیاست دی پاریزن و لبر هر جور ایرشین سر هدپی رادوین نونر انسازین که دو دموکراسی اشکره کرن کو و تم لگل هدپی بن هر داوی هفسروکی هدپی میتال سانجار اخفی و دیار کر کو بسایا بریارداری انیا دموکراتیک هدپی هیز و مورالکی مزین دگره سانجار دست نشان کر کو ببر خودان تقس فاشیزم تک ببن پارلمنتری پارتی چپکر یا پارلمنتو یا پارزگی ها بیلینه یا آلمانیه جی حکان تاش سردان پشتوانیه جبو آواهی هدپی یا ازمیره کر. تاش لآواهی جالی پارلمنتر و رویبرین هدپی و حتا پیشوازی کرن. تاش ده سردان ده خفتنه کر. او گوت ام ایریش لدجی هدپی شرمزار دکن و دزانن کی پشکری ایریشی دکه. ام لجموانه، هنبتنینه، ام تفدنیزن، ام هدپینه. لالیدن هزین که دو دموکراسی یین ازبیری و حشت تیرمهی به سرناوه دموکراسی نفسه که لمیدانا گن نوادو میتینگه کلدار بخه. رخصان هدپی یا ازمیری تکلدار میتینگی لعواهی اخوا جوینه که چپ منی لدار خست گلک پیک هاته بشتار بون. بانگا بشتاری میتینگی هاته کرن. بینر نشا دریه تل کوچر لسر سینور د نوبر هریمن باکو روجلات سوریه و عراق دایه جدس پیکا شر ل سوریه و دری گرتیه والا ما امر باور لسر روشه بری و بریا خسر بوار جوان نرین گرتیه و راپورت کما ده کریه که ام باور ل راپورت تماشا بکن دریه تل کوچر الی عربیه جگرنگ ترین دریه لسر سینور دنابرا ایراق و سوریای ده جسالا ده هزار و سیزدان و اف درگه پشتی ایریشن کومن چکدار به تمامی هاتیه گرتن ده داویا ده هزار و سیزدان ده دریه تل کوچر جمله یکینه این پارستنا گلیه پگه و هات رزگار کرن تل کوچر آنج الی عربیه یا لباکور و روشلات سوریای درگاه یکانه یکو جبر ویتو روسی چینی جی کانون ده هزار و نوزدان و هاتیه گرتن.
پروژه بریاری مجلس اولهیا گردای نتوان یک بوی پشنیار کرکو آلی کاریان در درگه انتل کوچر و باب الهواره بشینینن. لبل بالیوز روسیه لنیه یه واسلین بین زیاد جوینه کچپمنیه ده دیار. که کادکارن خبات را دستگرنا آلیکاریان بریا باب الهوا بدومینین آنا وازلین بین سیا پشنیار جنوبه وکرنا درگه تلکوچر آسینور جبو آلیکاری مروویجی وکا بی انجام بنافکر جبو گرتنا درگه سینور یه هرمین باکور و رشلات سوریایی شینین هرم دوارین آبوری و تندرستی ده زحمتیان دکشینن نخاسم پشتی ایریشن چتین داشه و دولتا ترکا داگر کر کو 5 میلیون مروف لحرمین باکور و رشلات سوری جیاندکن. ریوه بریا خوصر باکور و رشلات سوری تیکلداری دور پیچا لسر حرمی و گرتنا درگه هنتل کوچر دا خویان یک جرایا گشتی ره پاروه کر. ده دخویانیه ده بانک لجواکا نونتوی کر که روشن مروویج برجواندین سیاسیین هن ولاتا جدا بکن و پشت راست کر که درگه تلکوچر ریکا سرکه یا جیانیه لباکور روشلات سوری. گردای وی مجاری هفسروک انجومنا جبچی کار آهرما جزیره طلعت یونسجی و هاجمرا آخوی. گرتنا دریه تلکوچر به ویتو که روسی سینی اوانا بخوره کریزه که مروواهی لسر حرمین مبکشتی هاتن چیکرن که جبوی بانگا ما گو او بریار واری سکناندن او دریه ها دریه که انسانی ها نکوه بین خدمت بر جواندی سیاسی دولت در دور آمد دریه تلکوچر آنج دریه عربیه یکو دکوه لسر سینور دنابرا ایراق و سوریای ده که 6 کلومتره آنج باجاره دیر که دور دکوه و 9 کلومتره آنج باجاره قامشلو دور دکوه جدسپی که آلوزیا سوریای و حاتیه گرتن ریوه بریا خوصر بانک دیکه که وکرنا وی درگهی جبر جواندین سیاسی وره جدا کرن بکوه بن خزمتا آلیکارین مروویده. اموینو چه گیشتن داویه بلتن آخواه دماوه خوش به بینر نیجا.